بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي على رسوله الكريم أما بعد قال النبي صلى الله عليه وسلم الإيمان بضع وسبعون شعبة أعلاها لا إله إلا الله وأدناها إماطة الأذى عن الطريق أو كما قال عليه الصلاة والتسليم میں یہ حدیث پاک پور اتھ منز جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمومت کی ایمانس واریہ شعبہ تمو ایمان شعبو منز ساروی کھوت بوڑ شعبہ کلمہ شریف لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی ذریعہ انسان ایمانس منز داخل گسان اور ات کلمہ شریف تیوت طاقت کہ اگر عمر بدن ہز کفر ظلمت تھی سہ کلمہ شریف کی برکت ست سی ظلمت ختم گسان انسان نورانی بنا اور ایمان ساروی کھوت لکٹ شعبہ ادناہا فرمو جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم سہ وت پہ تکلیف دن وول چیز ڈالن حالانکہ وت پریت کھانا انسان پکان سہ ہیکان کن تہ مذہب ست کن تہ طبقہ کن تہ فرقہ تست لیکن فرموک وت یہ چیز ڈالن ایمان شعبہ یہ وجہ کہ یمو لکو پن اولیاء کرام اسلافن نش تربیت رٹم تم یہ وت پکان اگر کیلہ دل وچان سہ ڈالان کنس ما گھس ات پہ سلپ کنڈ وچان شیش وچان سہ اکت کن ڈالان اور یہ اسلامس مز عبادت مان اتھے کن اگر کان بیمار آسان تس پرہیز کرن احتیاط کرن یہ جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم سنت حضرت علی کرم اللہ وجہ جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم ہندس خدمت مز اکس جائے یس صاحب صاحب اس میزبان تم ان خضر تم اس مختلف قسم ہند حضرت علی کرم اللہ وجہ تو ہوت تم من خضر تلن لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو اک ٹھہر اے علی فإنک ناقیہ تہ اوترے بیمارِ مز وتھ مت بستر مز تکلیف مز درامت اس لیے یہ لگو نو تہہ کی پتہ اس میزبان صاحب صاحب اس تم تم خطر بدل یت اردو پہ چکندر ونان شاید کشر پہ تر فارم گوجی ونان فرموہ و من حاضہ فاصب ام مز کھیو تھی اے علی کرم اللہ وجہ یہ کیا ہچنا اسلام مکمل دین جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم چھن کھ ضرورت ضرورت کھ تس تھومت اس نمو ہچن کیا تم وما ارسلنا کا الا رحمت للعالمین عالمینو خطر رحمت بنائت آمت سوزن اس لیے چھن تمو اس پرگی تھوم کی رات پہ ین اطلاع یہ آئے کہ تبلیغس مز دینی اجتماع مز شرکت کرن وول یا جوڑس مز یا جماعتس مز گومت کستان صحیب یل آو تس پازٹیو درامت کورونا وائرس ٹیسٹ تن پہ لک پریشان گمت اور اعتراض تہ کران اور یہ سوچان کہ تمن تہ گھس یہ کت واتن ای اس لیے یہ ضروری کہ یل شریعت اس احتیاط ہچنان اس انسان تہ کن سفر پہ وکین ای چاہے سہ کن یونیورسٹی مز پران کن جائے ٹریننگ اس کن ملکس گومت اس کن کالجس مز یا جماعتس مز یا کن مدرسس مز یا چاہے کن دینی کامہ اس گومت سہ واپس وات تس خطر ضروری یہ احتیاط کہ پنس صحتس تہ کر سہ احتیاط تو لکن تہ کر سہ احتیاط اور یہ حقیقت اس انسان پنہ صحت کے احتیاط خطر کم کران چھو یا اتھے کن اس ام نیت مثلاً اکت کن روزان چھو یا کن جائے محفوظ جائے روزان چھو کہ میون تکلیف میان سیت گوس نہ بیکس تکلیف واتن یہ ایک قسم عبادتس برابر امیک چھو شریعتس مز ایسی تربیت نظام کرنا آمت کہ مسلمان چھو بیکس بیکس خطر تہ خیر یسان فرموک ایمان وول پن خطر یہ پسند کران تی بیکس خطر تہ پسند کران اتھ کن انسان پانس خطر صحت مند روزن پسند کران اتھے کن باقین ہند خطر تہ صحت مند روزن پسند کران اس لیے سنی گزارش یہ تمن لکن تہ یہ مدرسو پہ ان مسجدو پہ یا یم نبر کن جائے تبلیغ پہ یا یونیورسٹیو کالجو مز یا نبر ملکو پہ تم گھن احتیاط پہلو اختیار کریں ات کن باقی احتیاط ات بت چلنک یا
تم چیز یمو سیت تکلیف نش انسان بچان تمن ہند احتیاط کران صفائی سترائی ہند احتیاط کران اتھے کن واپس تمن جائن اطلاع کریں یا ڈاکٹر سیت رابطہ کرن یا ہسپتالس مز واتون یا یت جائے تہ تسندس صحتس حفاظت روز تتت روزن یا لکن نش سمنس مز سمکھنس مز احتیاط کرن ات آس انشاء اللہ عبادت یم وقت انسان سندس دلس مز یہ نیت آس اگر کان انسان کن جائے گسان شن کہیں یہ سمجھت کہ میان سیت گوس نو امن وکن تکلیف واتن کہ ات چھ تس عبادتس برابر یل تس نیت یہ آس اللہ تعالیٰ دین اس سارنی یم مصیبت نش نجات اس وکن عالمی طور وبا ام مز کرن اللہ تعالیٰ وہ پور عالمس رہا ام خطر یم اعمال اوتر پیٹ بار بار ون آئی تمن تمام اعمالن ہند کریو اہتمام ہر وقت مہ روزیو صرف واٹس اپن پیٹھ ہر وقت مہ روزیو صرف ٹی وی ین تہ موبائلن پیٹھ کہین بلکہ کینہہ ٹائم کڑیو ضرور یتھ مز خدایس کن رجوع کریو اللہ تعالیٰ کرن پور عالمس پیٹھ رحمتچ نظر بیہ کرن یم مصیبت مز پور عالمس رہائی عطا واخر دعوانا ان الحمد للہ رب العالمین الحمد للہ محفل